السلام علیکم۔ اڄ کل آن لائن کم دے ناں تے آن لائن فراڈ چلدا پئے، اوندے کنے ذرا بچ کے، اور اوندا شکار صرف اور صرف پڑھے لکھے لوگ ہن۔ تساں سݨیا ہوسی اڄ کل ہر ݙوجھا بندہ آہدے جی آن لائن اسائنمنٹ رائٹ کرݨی ہے، اسائنمنٹ the کم ہے تے تہاکوں پیسے ملسن، لیکن او دراصل ہک فراڈ ہے۔ کریندے کیا ہن جی، تساں ساکوں اسائنمنٹ لکھ کے ݙیو، اساں تہاکوں پے کریسوں، اور جیڑھی پیمنٹ ہوندی ہے او وی ٻہوں زیادہ ہوندی ہے، لیکن اوندے واسطے ہے کہ تساں ساکوں رجسٹریشن فیس ݙیو، 3000 ہے، 4000 ہے، 5000 ہے۔ جیلے تساں رجسٹریشن فیس ݙیسو، تہاݙے کنے عارضی ہک ݙو اسائنمنٹ رائٹ کرویسن، اوندے بعد رابطہ ختم۔ ݙوجھا او کیا کریندن، تہاکوں اے وی آہدن کہ تساں اپݨی ساری کانٹیکٹ لسٹ جیڑھی ہے او ساݙے نال شیئر کر ݙیو۔ او تساں شیئر کر ݙیندے وے، ولا او واٹس ایپ بݨیندن، اوندے اتے تہاݙی تصویر لا کے تہاݙے سارے کانٹیکٹ کوں رابطہ کریندن، جی میں اسائنمنٹ دا